دروت و دراہ بات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز ءِ بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی من گوں شما یک پدا گوں یک قصہ ءَ گوں شما ہواراں۔ اے قصہ مئے چاگرد ءِ بہر انت۔ من اے گپ ءَ گیشینگ لوٹاں کہ من یک موٹیویشنل اسپیکرے نیاں، من زانتکارے نیاں، بلے ہمے قصہ کہ مئے چاگرد ءِ چپ و چاگرد ءَ ہوار انت، اے قصہ ما اگاں یکے دومی ءِ گوما اشاں شیئر کنیں تو بوت کنت کہ زند ءِ کجام نہ کجام جاگہے ءَ اے مارا کار دات کت کناں۔ بوت کنت کہ اے راستیں قصہ نہ انت، اے انچو مردمانی ٹہینتگیں قصہ انت۔ بلے اشانی ہمگرنچی گوں زند ءِ کجام نہ کجام جاگہے ءَ ما دیست کت کنیں کہ آ گوں ما ہست انت۔ بلے منی دزبندی کہ اگاں شما مئے چینل دنیگت ءَ سبسکرائب نہ کتا، تا ایشی ءَ المی ءَ سبسکرائب بکنے، ایشی ءَ لائک بکنے، گوں وتی دگہ سنگتاں، دوستاں گوں شیئر بکنے۔ پرچا کہ ما وتی اے چینل ءِ تہا لبزانکی باوست ہم کنیں، شعر و شاعری ہم بیت، سوت و گانا ہم بیت، و لبزانک ءَ گوں ہمگرنچیں سرحالانی سرا گپ و تران بیت۔ مرچی کہ من ہما قصہ ءَ گوں شما شنگ و تالان کنگ لوٹگا ہاں، آ قصہ چوش انت کہ یک ورناہی یک کارجاہے ءَ کارا ات۔ و ہما کارجاہ ءَ، یک کارجاہ ءِ کش ءَ دگہ کارجاہے ءَ یک کماشیں استادیں مردمے ہم کارا ات۔ اشاں کہ وہدے چھٹی کت، اشانی راہ یک ات و یکیں راہ ءَ ہمراہ بوتنت و وتی لوگا شتنت۔ یک روچے ہمے ورناہ ءَ گوں ہمے کماش ءَ گوشت کہ واجہ تو من ءَ یک سوجے بدے کہ من اے کارجاہ ءَ چنچو سال انت کہ کارا ہاں، من ءَ دیمرہی نیست، من ءَ ترقی نیست۔ ہما مردم کہ رندا اتکگاں، آہاں دیمرہی کتگ، آہاں ترقی کتگ و جوانیں جوانیں جاہ و منصباں سر بوتگاں، جتائیں جتائیں اگدہانی سرا سر بوتگاں، بلے منی ہیال ءَ کس نہ۔ گڑا ہما کماش ءَ گوشت کہ ترا چو تو اے مارے کہ آ ہما فیکٹری ایں، آئی ءِ توکا کہ تو کارا ئے، ترا اے سجہیں مردم زاناں، تئی چو ارزشتے ہستیں، تو کار زانے، ٹیکنیکل کار یا ایدگہ کار، ٹیکنیکل کار بہ باں یا دگہ کار بہ باں، تو زانے، وتی کارا گوں پہتہ کار ئے۔ گوشی، ہو، من وتی کارا بالکل زاناں، بلے منا کس لفٹ نہ کن۔ گوشی، شر ئے۔ تو گڑا باریں یک روچے وتی کارجاہ ءَ مرو، تو بچار کہ تئی سوب ءَ، تئی نہ روگ ءِ سوب ءَ چیچو کار تکانسر بیت۔ دومی روچ بوت۔ ہمے قصہ قصہ ءَ آہانی لوگ رست۔ کماش وتی لوگ ءَ شت، ورنا وتی لوگ ءَ شت۔ دومی سہب ءَ ورناہ ءَ سوڑت کہ من مرچی نہ رواں کارجاہ ءَ۔ گڑا نہ شت کارجاہ ءَ۔ سیمی روچ ءَ کہ شت، گڑا ہما کہ منیجر ات، آئی ءَ گوشت کہ تو زی نیتکگ ئے؟ گوشتی کہ ہو، من زی نیتکگاں کہ منی چو چو لھتے دزگٹی بوتگاں و من درخواست ہم دات کت نہ کتاں، اناگتی من ءَ کارے کپتا، ہو، من نیتکگاں کارجاہ۔ گوشتی، تو نیتکگ ئے، تئی سوب ءَ فلان کار ڈسٹرب بوتا، فلان کار نہ بوتا، فلان ڈاکومنٹس آ سبمٹ کنگی بوتگاں جاگہے ءَ، آ اودا جم نہ بوتگاں، فلان کاگد اودا رسینگی بوتگاں، آ وہد ءِ سرا نہ رستگاں۔ بازیں کار آئی ءَ گوشتن کہ بزاں ابید چہ اے ورنا ءَ آ کار سرجم نہ بوتگ۔ بلے شریں کہ تو مرچی اتکگ ئے، اے کاراں پدا سرجم کن۔ و آئی ءَ اے روچ ءَ ورناہ ءَ گیشتر گوشے شرف دات و آئی ءَ وتی آفیس ءَ لوٹائینت ءُ آئی ءَ چاہ و آپی پدا کت، سبارگ ءَ ہم یک جاگہ بوت۔ اے ورنا چارت کہ منی و ارزشت سک باز ایں، گڑا حساب من ءَ گیشتر ارزشت ہست ایں ادا، اگاں من کستیں اے وڑا بکن۔ انچو انچو بوت تا ہفتگے ءَ بعد آئی ءَ پدا ہمے وڑا نہ شت وتی کارجاہ ءَ۔ رندا کہ شت پدا کہ استیں منیجر ءَ ہم ہمے وڑا گوشت کہ بے تئیگا اے کار نہ بنت، تو و مئے کہ استیں کارجاہ فیکٹری ءِ جان ئے و بے تئیگا اے کار بوت نہ کناں، تو کہ استیں مارا سک دوست ئے۔ و اے گیشتر وتی دل ءَ ہمے مارت کہ منی ادا شرف سک باز انت و بے منیگا ہچ کار نہ بیت و ہچ کار ٹکت نہ کن، یا گامے یا قدمے یا دیما ٹکت کت نہ کن۔ ماہ ءِ توکا ایشی ءَ دو سے رندا ہمے وڑا کہ استیں کت کہ منی شرف گیش بہ بیت و من جاہ و مقام ہسٹری میکر بلوچی۔ یک روچے آ انچو نہ شت، دومی روچ ءَ کہ شت، گڑا سیکیورٹی گارڈ ءَ کارجاہ ءِ تہا روگ ءَ نشت۔ آئی ءَ یک لیٹرے دات ءُ آئی ءِ توکا نبشتہ ات کہ مرچیگ ءَ چہ بعد تو اے کارجاہ ءَ اتک کت نہ کن ئے، تئی نوکری ہلاس کنگ بوتہ۔ حیران بوت ورنا، آ شاک بوت کہ چون منی نوکری، منی زی ادا یک ارزشتے است ات، تو مرچی منی نوکری ہلاس کنگ بوت۔ تچک ءَ شت ہما کماش ءِ کرا۔ کماش ءَ گوشت کہ بیا من چو چوش کتہ ءُ منی جاب شتہ، منی نوکری شتہ، من چے بکناں؟ گوشی ہاں۔ آ روچی کہ من تو قصہ کنگا اتیں، گپا اتیں، آ روچی منی گپ سرجم نہ ات، منی گپ ءِ یک بہرے تو گوش داشتگ ات، دومی بہر گوش نہ داشتگ ات، تو شتگ ات ئے پدا۔ دائما کہ استیں گپ ءَ سرجم ءَ گوش بدار ءُ آئی ءِ سرا عمل بکن۔ اگاں سرجم ءَ گپ ءَ گوش نہ دارئے، المیں گپے کہ تو جاہے نہ جاہے تاوان ورئے۔ تو منی مثال ءَ اے وڑا زرتگ ات کہ انچو کہ یک بلپے روشنائیں، مردم آئی ءِ روشنائی ءِ ہیال ءَ نہ داراں، آ روشنائیں۔ اناگت ءَ کہ بلپ بند بیت یا میریت یا ہراب بیت، مردم اے مارنت کہ اے جاگہ یک بلپے، یک لائٹے است ات، اے باز پائدگ مندیں لائٹے ات کہ اے دمکا، اے راہا، اے جاگہا، اے روشنائی روک ات، اے مئے واسطہ فائدگیں چیزے ات۔ بلے آ وہدی کہ روک ات، مردمانا احساس نیست ات۔ اے جاگہ تو رستگ ات ئے، منی مثال تو اے وڑا سرپد بوتگ ات ئے درورا۔ بلے اے گپا یات بدار کہ ہمے بلب کہ استیں، مرچی شر کنے یا ہر روچ کہ استیں چم چمک جنگا ایں، خراب بی، ایشی بدل کنے، شر کنے، باندا پدا خراب بی، دو سے روچ بعد شر، پدا دو سے روچ پد پدا خراب بی۔ گڑا چے کناں مردم؟ اے بلب ءِ جند ءَ گوجنت ءُ دور دیاں۔ اے پروڈکٹ کہ آئی ءَ کجام جاگہ ءَ زرتا، ہما کمپنی ئیگیں، آئی ءَ پدا نزوراں۔ آئی ءِ جاگہ ءَ دگہ کمپنی ءِ یک بلپے کارنت ءُ فٹ کناں۔ مردم ءِ مثال ہم ہمیش انت کہ تو وتی است بوگ ءِ، وتی ارزشت ءِ مارشت ءَ مردماں بدے۔ وہد وہد ءِ سرا مردماں گستا ہم بوگی ایں، بلے اینچو گستا ہم مبو چہ مردماں کہ آ دیم ءِ مردم، آ دیم ءِ کار یا دیم ءِ کارجاہ یا ہر چیزے کہ استیں، آ ترا چہ ابید ہوں وتی کارا در برگا ہیل بہ بارت۔ آئی ءِ کار ءِ کہ رفتار ایں، آ مہ اوشتیت۔ او ہما مردم ءِ کہ زندگی ایں، لائف ایں، آ ڈسٹرب مہ بیت۔ ہمینچو وتا دور بکن کہ باندا روچ تو آئی ءِ گوما نزیک بئے، آ نزیکی یک مہرے ءِ وڑا گیشتر زیبدار بیت۔ شرپداں، زندگی ءِ توکا مارا شمارا ہر روچ اے زندگی سکگ ءِ دربرگ ءِ جاگہ ایں۔ ہر روچ ہمک قصہ، ہمک عمل، ہمک کار، منی را زند ءِ ہمک دمان پہ بنی آدم ءَ یک سبکے۔ اگاں مردم بزانت۔ تا آؤکیں مراگشیا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔